بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، 24 تاریخ ذی الحج دی، 10 تاریخ ہے جون دی، 26 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر سلامت نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تھوڑا جیہاں محبوب خان لنگاہ دی جیڑھی چوری تھئی ہے، میں اوندے تکنیکی جیڑھے سوالات ہن نا، انہاں دے اتے ڳالھ کریساں۔ تے ݙوجھا، محبوب خان آہدے دنیا ہر حال دے وچ میݙی ہم خیال ہووے، اے ممکن کائنی۔ جیڑھے بھلیکھے، جیڑھیاں غلطیاں آپ کریسو، انہاں دا ݙوہ ٻئے دے اتے نوے ݙے سڳدے۔ میں ݙسیساں کہ کیا کیا غلطیاں تے کیا کیا تضادات ہن ایں ساری ڳالھ دے وچ۔ اوں کنے پہلے تھوڑا جیہاں ذکر چا کروں اڄ گرمی دا۔ ٹمپریچر ڄامپور دا اڄ ہے 44 ڈگری سینٹی گریڈ، لیکن فیل لائک جیڑھا محسوس تھیندا پئے او ہے 49 ڈگری سینٹی گریڈ۔ بڑی شدید گرمی ہے۔ اللہ پاک ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ایویں اے کپڑے ہن نا، انہاں کوں ہتھ جو لاویں، اے گرم محسوس تھیندن۔ جیڑھی جاہ دے اتے ٻہندو، جیڑھی چیز دے اتے، او وی گرم محسوس تھیندی ہے۔ تے میں سلام پیش کریندا ایں شدید گرمی دے وچ کم کریندے ہوئے، محنت کریندے ہوئے مزدوریں کوں۔ میݙے اپݨے گھر دے وچ کم پیا تھیندے پلستر دا، اوندے اتے مستری مزدور کم پئے کرن۔ میں تھوڑا جیہاں انہاں دی ڳالھ بات تہاکوں سݨواوݨ چاہنداں۔ تہاکوں انشاءاللہ او ڳالھ اگر پسند آ ونڄے تاں اوندے تے عمل ضرور کریجو۔ سݨ گھنو اے مزدور کیا پئے آہدن۔ استاد، گرمی ہے؟ گرمی زور دی ہے۔ زور ہے؟ زور ہے نا، پنکھا۔ اچھا۔ ہاں، موٹھے چ؟ ہاں، موٹھے چ نہیں۔ ہاں، پگھر ترمدا ہوا تیرے منہ۔ کپڑے سارے پگھرو پاݨی ہن۔ ہمت ہے یار تہاݙی۔ او استاد چھاں تے کجھ آ ڳئے۔ او بس رہ ڳیا نا۔ ہاں۔ بلا دندا پہ۔ ہاں۔ اے جیڑھے پرایاں چوریاں کریندن، مال مݙی چا تے کھاندن، انہیں کنوں تساں ٹھیک نہیں پئے؟ اساں کئی حصے ہوں، شام دا سکون دی نیندر کرن طارق۔ ہاں۔ بھائی، اساں تاں دوری ہوں۔ صحیح ڳالھ ہے۔ حلال کمندوں، ہاں۔ سکون دی سمدوں، کشا ہے نا۔ ہاں۔ خون پسینے دی کمائی تک پتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، ہاں۔ حلال ہے۔ بالکل حلال۔ انہیں دی اے ڳالھ سݨی وے، انہیں کنے اے لوک لکھ درجے بہتر ہن جیڑھے پرائے رزق دے اتے آنے پوڑی ودے رہندن۔ موقع ملے جھٹ گھنݨے انہیں دی چیز کوں، اگر نہ پئے ݙیندے ہوون تاں کھس کرائیں انہیں دی جان گھن گھنݨی ہے۔ بندے ایں حد تک ویندن پئے، ہر ویلے سوچیندے ودن کہیں کوں داہ ماروں، کہیں دا جیڑھا جھڳا بھنوں۔ لیکن اے لوک لکھ درجے بہتر ہن۔ شدید گرمی، 49 ٹمپریچر دے وچ کھڑ کرائیں اپݨا کم کریندے کھڑن محنت دا۔ ہݨ میں تہاکوں ہک ٻی مزے دی ڳالھ ݙساواں، پیسے چوری تھیندن یا ڈکیتیاں تھیندن یا کجھ تھیندے، انہیں کوں ٻی صورتحال ہوندی ہے۔ ہݨ ہک بندہ ڳئے لاہور دے ہک بینک دے وچ پیسے جمع کرواوݨ، پیسے ہن 5 کروڑ روپے۔ اوں ملازمیں گھدے، اپݨا کاغذ دی کارروائی جیڑھی ہے او کیتی ہے نے، لیکن ݙو ݙیہاڑے بعد اوں جو ولا اکاؤنٹ چیک کیتے، اوندے وچ پیسے کائنا ڳئے ہن۔ 5 کروڑ روپیہ جمع نہیں تھیا اوندے اکاؤنٹ دے وچ۔ او ولا ول آئے بینک وچ پھلپھوٹ گھتے سی، جنہیں بندیاں کوں پیسے ݙتے ہن سی، او ملازم چھٹی دے اتے ہن، یعنی گم ہن، غائب ہن۔ کوئی چھٹی دی مطلب ریزن he نہ بݨدی، گم ہن۔ ولا بینک والیاں کوں کن تھین ولی، پیسے شاید جمع نہیں کروائے ڳئے، آپ کنے رکھ گھدے ڳئن۔ انہیں بندیاں کوں ونڄ کے پکڑے نے، انہیں کنوں 3 کروڑ روپے کیش برآمد تھی چکے۔ باقی وی ݙیسن کیا کریسن۔ ہݨ تساں سوچو، حالات جتھاں اے ہوون کہ گھریں دیاں چار دیواریاں محفوظ نہیں، تساں راہ رستے دے اتے ٹردے ہوئے محفوظ نہیں وے، چیز اپݨی نہیں وے ݙیندے تاں بندوخاں مار ݙیندن، مار ݙیندن، جان گھن گھندن۔ چیز اپݨی، او جا جیڑھی اتھینٹک ہے، گورنمنٹ کنے منظور شدہ ہے، اتھائیں ہک چیز جمع کرواوݨ ویندے پیو، اتھاں او ایݙے اوݙے تھی ونڄے، اے تاں کوئی پچھے رولے والی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ اپݨا کرم کرے۔ ہݨ اے ڳالھ چلدی پئی چوری چکاری دی یا بے ایمانی دی، تاں ڳالھ کریندے ڄلوں محبوب خان لنگاہ دے متعلق۔ میکوں یاد آندے کہ تقریباً کوئی 4 سال تھیندے پئے ہوسن، اساݙے چوٹی دے نواب ہن، محبوب خان چوٹی دے ویسے او نواب ہن، انہیں دے گھر ہک جھیڑا تھئے اور اوں جھیڑے دی ایف I R کٹوائی ڳئی ہے۔ ایف I R کہیں صحافی دے ہتھیں آ ڳئی تے او ولا سوشل میڈیا تے تھی ڳئی وائرل۔ اساں اتھاؤ والے لوگ انہیں نوابیں دی حشمت کوں، قدر و قیمت کوں، انہیں دے ہی کوں قدر و منزلت کوں ڄاݨدوں اچھی طرح تے۔ نواب ہن، تمن ہن، سردار ہن علاقے دے۔ لوگ ایں ڳالھ دے اتے حیران پریشان ہن کہ انہیں دے گھر دی ڳالھ، انہیں دی لڑائی دی ڳالھ ٻاہر آ ڳئی ہے۔ اڄ تاݨی نہ سݨیا نے اے چیزاں۔ رولے رپھڑ ہی ہر جا ہوندن پئے۔ او کراڑ کنوں دھی پچھا، نی ابا، اے جیڑھے چور ہوندن، رات دا چوریاں کریندن، انہیں کوں نانگ نہیں کھمدے؟ اوں آکھیا، ابا نانگ انہیں کوں کھمدے ہن، چور ݙسیندے کہیں کوں کائنی۔ اوندی کار آنگوں جھیڑے جھڳڑے اے صرف غریبیں دے ڳل نہیں ہوندے، اے وݙے نوابیں سرداریں دے گھر ہی تھی ویندے رہندن۔ لیکن انہیں دا ظرف ہوندے، انہیں دا ضمیر ہوندے، او ڳالھیں کوں پور سٹیندن۔ او سیاݨے وی آہدن، اٹھ جو مرے، اوہو جیڑھی کھݙ کھٹ کریں، اوکوں پور سٹیندے۔ نہ کہ اوکوں سݙ ݙتا ٻاہر، او بو پیا تھیوے، مخلوق کوں پتہ لڳے کہ اٹھ موئے۔ سردار محبوب خان لنگاہ دے گھر چوری تھئی ہے، جیڑھا کہ شدید ترین زیادتی ہے اور میں اوندی بھرپور الفاظ مذمت کرینداں۔ انتظامیہ کوں وی آہدے ہیں کہ او اے انہاں دی چیز جیڑھی گم تھئی پئی ہے، اے انہاں کوں ولوا ݙیون، انہاں دی حق حلال دی چیز ہی ول آوݨی چاہیدی ہے۔ اچھا، محبوب خان کوں میں پچھلی ویڈیو وچ ݙسیا ہا کہ شو بازی کرݨ دا وݙا شوق ہے۔ اچھا، آپ اوہے چیزاں اچھلیندن، میڈیا دے اتے آنیندن، ولا سیاݨے لوگ سوال کریندن۔ بندہ جیڑھا عقل، فہم و فراست رکھدا ہوسی، او ضرور کہیں نہ کہیں ڳالھ دے اتے سوال اٹھیسی۔ سردار محبوب خان، تساں انہیں سوالیں چڑ کرائیں اوکوں بکواس آکھݨ پئے ونڄو، انہیں کوں ڳالھیں مندے کڈھݨ پئے ونڄو، اے تہاکوں نہیں ٹھاندی۔ یا تاں تساں انہیں چیزیں کوں سوشل میڈیا اتے ڈسکس ہی نہ کرو۔ پچھے لوگ کیویں کریسن ڈسکس؟ تساں تاں اٹھ جو موئے اوکوں چا سٹیندو ڳلی دے وچ، او بو کھنڈاوے پیا، لوگیں کوں پتہ لڳے پیا۔ آپ کریندے ہو سردار صاحب، آپ کریندے ہو۔ ولا ہوندے اتے لوگ سوال اٹھیندن، انہیں کوں برداشت کیتا کرو۔ ہݨ میں تہاکوں سردار محبوب خان دی پہلے ݙینہہ والی ویڈیو دا کلپ سݨویندا پیاں، تساں سݨو او اوندے وچ کیا پئے آہدن۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ہݨ اڄ 8 تاریخ ہے، 2026 ہے، چھیواں مہینہ ہے۔ تے ہݨ میکوں گھروں فون آئے، 1 گھنٹہ تھی ڳئے۔ تے انہیں ساݙے گھر وچ ڈکیت پئے ڳئے، چھی ڄݨے ہن، کلاشناں چاتی ودے ہن۔ اے سݨے وے، چھی بندے کلاشنکوفیں نال۔ ایں ڳالھ دے اتے رک ونڄو۔ ایف I R ہے جیڑھی، اوندے وچ کیونکہ خواتین دے ناں ہن، میں او ایف I R نہیں ملیندا اتھاں۔ تساں ݙیکھ گھدی ہوسی سوشل میڈیا دے اتے۔ او ہک پردے دی، مطلب ہے، میں او رکھدا پیاں۔ ایف I R کوں تساں پڑھو، اوندے وچ بندے جیڑھے چوری کرݨ آئن، ڈکیتی کرݨ آئن، او چار ݙسائے ڳئن، چھی نہیں ݙسائے ڳئے۔ اچھا، کلاشنکوفیں دی بجائے انہیں دا لکھوایا ڳئے پسٹل ہن انہیں دے کولوں۔ جیڑھی پہلے خبر بریک تھئی ہے، او اے تھئی ہے کہ تقریباً 80 لکھ روپے دے نزدیک نقدی ڳئی ہے، 35 تولے سونا ݙسایا ڳئے، ولا قیمتی موبائل ہی ہن۔ ایف I R دے وچ اے چیزاں ݙسایاں ڳئن کہ ہک ہا جیڑھا او سام سنگ دا موبائل ہا، سونے دا سیٹ ہا، کانٹے ہن، 24 چوڑیاں ہن۔ اللہ ڄاݨے اے کتنے دا بݨدے نے، 35 تولے تھی ویندے ہوون، کوئی پتہ کائنی۔ ٻیا ݙسایا ڳئے نقدی جیڑھی 5500 ریال، 5500 ریال والا تھا۔ اڄ کرنسی the rate ہے ریال دا 74 روپے تے کجھ پیسے۔ تساں 74 روپے بݨاؤ چا۔ اے بݨدن 2,58,500 روپے۔ اے نقدی ہے۔ ہݨ اتنی جیڑھے ویلے تضادات ہوون ڳالھیں دے وچ، او ڳالھ ہی محبوب خان اساں نہیں کیتی، تیں کیتی ہے ویڈیو دے وچ، میں سݨوا ہی ڳیا، چھی بندے ہن، کلاشنکوفاں ہن انہیں کنے۔ تے ایف I R وچ چھی بندے لکھوا ہوا، کلاشنکوفاں لکھوا ہوا۔ 80 لکھ مالیت دا میں منینداں سونا ٻہوں مہنگا ہے۔ او سونا جیڑھا ہے او تھی ویندا ہووے، 35 تولے شاید تھیوے نہ تھیوے، لیکن مالیت اوندی کافی ساری بݨ ویندی ہے۔ اے 80 لکھ روپے دی جیڑھے کیش آلا ہا، اے ہی کوڑ ماریا ہوئے، اے اتنے نہ ہا۔ ٻی ڳالھ ہے جتھاں محبوب خان دا گھر ہے، او جاہ کافی محفوظ سمجھی ویندی ہے۔ اتھاں چوری، مطلب، اگر کوئی کرے وی سہی، چور تاں ہر جاہ دے اتے پیدا تھی سڳدن۔ وݙے وݙے ایم این ایز، ایم پی ایز، وزیریں دے گھر ہی چوریاں تھین۔ چوری تھی ونڄݨ کوئی وݙی ڳالھ کائنی، لیکن اے ہے کہ اتھاں کہیں ڳلی دے وچ، کہیں گھر دے وچ کتھائیں کوئی سی سی ٹی وی فوٹیج ہوسی کہ بھئی اے ہے ݙیکھا بندے اندے پئن، کتنا بندے ہن، کت تے چڑھے ودن، یا اے بندے ویندے پئن۔ میں تاں خود محبوب خان دے اتے حیران ہاں۔ میں ہک غریب جیہاں بندہ واں، میݙے گھر جی فل سی سی ٹی وی کیمراز لڳے کھڑن، یعنی فل کوریج ہے، کوئی ابھیو آوے، لمیو آوے، پچادھو آوے، پوادھو آوے، سارا پتہ لڳ ویندے۔ تساں کیمرے کائنا لوائی کھڑے ہوے، جے لوائی کھڑے ہوے تے پچھے ݙکھلیندے نہیں وے پئے۔ چلو بابا، تساں آکھسو ہݨ توں کون ہی تیکوں اساں سی سی ٹی وی کیمرے ݙکھلاؤں۔ تساں تھاݨے پولیس کوں ݙتے ہوسن۔ میں توقع کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ کرم کریسی، تہاݙی جیڑھی چیز ہے او ول ہوسی۔ ولا محبوب خان ہک ٻی ویڈیو دے وچ اڄ فرمیندے پن، او ہی تساں سݨ گھنو۔ دوستو، کیا حال ہے؟ ہݨ اے ساݙا دوست ہے فیروز خان مریدانی، ویڈیو لئی پیا، میں سݨدا ٻیٹھا میں۔ تے او جیڑھا نا وچ بندے کجھ تنقید کریندے پئن، میری کوڑ ہے تے یہ ہے وہ ہے۔ ݙیکھو، کوئی اپݨی عزت دے بارے کوڑ نہیں مردا۔ سوشل میڈیا ہے، ایک مذاق ایک ٻئے پاسے ہوندی ہے۔ اچھا، سارے تے وقت ہے، گھاٹا وادھا تھئے، جیڑھے اچھے اچھے نسلی بندے ہن سارے، او سارے نال ہک تھئے کھڑن، سارے ویڈیو وی بݨائی ہے، تاں دل کے شکریہ ادا کرنے۔ باقی بکواس کرݨ دی ضرورت کوئی نہیں۔ میں انہاں دی ایں ڳالھ دے نال متفق ہاں۔ کہ کوئی بندہ ایویں اٹھی کریں اپݨی عزت دا تماشا نہیں بݨیندا۔ اے تماشا ہے، گھر چار دیواری، چادر دی تقدس پامال تھیوے، عورتاں، خواتین، انہیں نال کوئی، میں تے آہداں بلوچ جوان دے واسطے اے موت ہے کہ چور رات دا آوے بھلے، تریمتیں ستیاں پیاں ہوون، پتہ ہے او کینجھے ہی ستیاں پن، انہیں کوں ایں حال دے وچ کہیں دا ݙیکھ گھنݨ، اوہا نظر پئے ونڄݨ غیر دی، اوہا ہی برداشت نہیں تھیندی۔ اے تاں ولا ای ݙینہہ ہا، انہیں کوں کھسے نے کھڑا چیزاں، انہیں کوں دڑکے ݙتے ہوسنے، پتہ نہیں انہیں نال کینجھا کینجھے الا الائے ہوسنے۔ اساں محبوب خاں ایں چیز دی بھرپور مذمت کریندوں، اے کہیں دے نال نہیں تھیوݨا چاہیدا۔ توں ساݙا ڈیرہ غازی خان دا جوان ہیں، توڑے جے جیڑھے پھڑے مریندیں، جے جیڑھے پھوتاں مریندیں، ولا ای ساکوں قبول ہی، کیونکہ توں ساݙا وسیبی ہیں ادا۔ اللہ کرے تیݙی جیڑھی شے رلی ہے، امن امان تیں کنے ول آوے، تیݙی عزت بحال تھی پوسی۔ باقی میں پہلے ݙینہہ آ ڳیا میں، ولا ای اڄ تیکوں آہدا پیاں، ذرا ہک اپݨے آپ کوں محدود کر گھن۔ اللہ تعالیٰ تیکوں ٻہوں ݙتی ہے، ٻہوں ݙیوے۔ اللہ تیکوں ایں کنے زیادہ ݙیوے ادا۔ توں اپݨا محنت کریندا ودیں، اپݨے ٻالیں ٻچیں واسطے ڳول، توں جہان واسطے کائنویں ودا کریندا، توں ٹک ٹاک they اتے فرض سمجھیندیں ویڈیو لاوݨ، فیس بک دے اتے فرض سمجھیندیں ویڈیو لاوݨ۔ اچھا، دماغ دے وچ ایہا ڳالھ رکھ گھن کہ میں انہاں چیزیں دی وجہ پریشانی اچ آندا پیاں۔ باقی جیڑھا ہے نا، کجھ لوگ ایں خدشے دا اظہار ہی کریندے پئن کہ اے ویلا منڈا دے پیو دے اغوا آنگوں لڳدے ساکوں کیس، اے کہیں دی کتی کوہیڑ اچ ݙیوݨی ہوسی تساں، تے ہیں واسطے اے جیڑھا ہے نا کم کار جیڑھا اے کیتے وے۔ سچ ہے بھاویں کوڑ ہے، کم انتہائی نامناسب ہے، ناگوار ہے۔ میں مذمت کرینداں، میں دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ تیݙی رلی ہوئی چیز تیکوں ولوا ݙیوے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے، ہر کہیں دے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔